السلام عليڪم ورحمة الله وبرڪاته بسم الله الرحمن الرحيم. ڪاف ها يا عين صاد. اي پيغمبر صلي الله عليه واٰله وسلم هي بيان تنهنجي رب جي انهيء رحمت يا ٻاجهه جو آهي. جيڪا هن پنهنجي ٻانهي زڪريا تي ڪئي هئي، جڏهن هن، يعني زڪريا، پنهنجي پالڻهار کي ڳجهو ٻاڏائي التجا ڪئي. ۽ چيائين ته اي منهنجا رب! بيشڪ منهنجا هڏ هيڻا ۽ ڪمزور ٿي ويا آهن ۽ ٻڍائپ کان منهنجو مٿو چمڪي پيو آهي. يعني مٿي مان اڇا وار جرڪي رهيا آهن، يعني آئون پوڙهو ٿي ويو آهيان ۽ اي منهنجا رب! آئون توکان دعا گهري ڪڏهن به نااميد ۽ نامراد يا محروم نه ٿيو آهيان. ۽ آئون پنهنجي پٺيان پنهنجي مٽن مائٽن کان خوفزده آهيان. ۽ منهنجي زال به سنڍ ٿي چڪي آهي. تنهن ڪري پاڻ وٽان مون کي ڪو وارث يعني پٽ عطا ڪر، جيڪو منهنجو وارث ٿئي ۽ آل يعقوب جو به وارث ٿئي. اي منهنجا رب! ان کي پسنديده، يعني وڻندڙ، مقبول ۽ هر دل عزيز ٻانهو ڪجانء. چيو ويس ته اي زڪريا! بيشڪ اسان توکي هڪ نينگر جي بشارت ٿا ڏيون. تنهن جو نالو يحيٰ عليه السلام آهي ۽ هن کان اڳ اسان ان نالي وارو ڪو ماڻهو پيدا نه ڪيو آهي. زڪريا چيو ته اي منهنجا رب! مون کي هن حالت ۾ پٽ ڪيئن ٿيندو، جڏهن ته منهنجي زال سنڍ آهي ۽ آئون جهور ڪڙاڙپ کي پهچي چڪو آهيان. جبرائيل عليه السلام چيو ته ائين ئي ٿي رهندو، تنهنجي رب چيو آهي ته اهو مون لاء تمام آسان آهي. ۽ بيشڪ هن کان اڳ آئون توکي به پيدا ڪري چڪو آهيان. جڏهن ته تون ڪا شيء ئي نه هئين. زڪريا عليه السلام چيو ته اي منهنجا رب! مون لاء ڪا نشاني مقرر ڪر. الله تعاليٰ فرمايو ته تو لاء نشاني اها آهي ته باوجود تندرست هجڻ جي، تون ماڻهن سان ساندهه يعني ٽي ڏينهن ۽ ٽي راتون ڳالهائي نه سگهندين. پوء زڪريا عليه السلام محراب يعني حجري مان پنهنجي قوم ڏانهن ٻاهر آيو. ۽ کين اشاري سان هدايت ڪيائين ته، صبح ۽ سانجهيء جو، الله جي پاڪائي بيان ڪندا ڪريو. ۽ جڏهن يحيٰ ڏهن سالن جو ٿيو ته، کيس چيوسون ته اي يحيٰ! هي الله جو ڪتاب سوگهو جهل. ۽ اسان کيس ٻاراڻي عمر ۾ دانائي، يعني حڪمت ۽ صحيح فيصلي ڪرڻ جي سمجهه عطا ڪئي هئي. ۽ ننڍپڻ ۾ ئي پاڻ وٽان کيس نرم دلي ۽ پاڪيزگي عطا ڪئي سون. ۽ هو نهايت ئي پرهيزگار هو. پنهنجي ماء پيء سان نيڪي ڪرڻ وارو هو. ۽ ارڏو، يعني ڪنهن سان ڏاڍ ڪرڻ وارو يا سرڪش ۽ نافرمان نه هو. ۽ مٿس سلام آهي، جنهن ڏينهن هو ڄايو ۽ جنهن ڏينهن هو وفات ڪندو ۽ جنهن ڏينهن وري جيئرو ڪري اٿاريو ويندو.